ኣብ ውድድር ብሽክሌታ ሻምፒዮን ዓለም ሳተፍ ዘሎ ፍሉጥ ኤርትራዊ ተቀዳዳማይ ቢንያም ግርማይ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መብርሂ ብዛዕባ ኩነታት ቅድም ብሽክሌታ ኤርትራን ኣፍሪካን ተዛሪቡ ኣብ ተብርእሰ ከተማ ኪጋሊ ዝሃቦ መግለጺ ኣፍሪካውያን ተቀዳደምቲ እኹል ዕድላት ዘይምርካቦም ንተሳታፍነት እቲ ኣህጉር ከም ዝደረቶ ገሊጹ ኣብቲ ኣብ ስፖርት ብሽክሌታ ዓለም ብቐዳምነት ዝስራዕ ዙር ፈረንሳ ሳልሳይ ናይ መድረኽ ዓወታት ከምዝግብ ዝኸኣለን ቀጠልያ ማልያ ዝወነነን እንኳ ኣፍሪቃዊ ዝኾነ ቢንያም ግርማይ ድሕሪኡ ናብ ዘብቲ ኣህጉር ዝካየድ ዘሎ ዕላሚ ቻምፒዮን ዓለም ክሳተፍ ከም ዝኾነ ተፈሊጡ ማልያ ጋንቶውን ሃገሩን ለዊስ ክቀዳደም ልሳዕ ሃበኒ ይስምዐኒ ዝበለ ቢንያም ግርማይ ኣብቲ ኣህጉር ኣብ ዝካየድ ውድድራት ክሳተፍ ከም ዝደሊ ድማ ይገልጽ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብዚ ብምስታፋ ነታ ጋንታ ክድግፍ ምስ ተሓተትኩ 100% ተቐቢለዮ ስለዚ ድማ እየ ናብዚ መፅየ ደቂ ጋንታይ ንምሕጋዝ ክብል ገሊጹ ከም ንፈልጦ ኤርትራ ሓንቲ ካብተን ብሽክሌታ ተገዳስነት ዘለዎን ሃገራት ኣፍሪቃ ኮይና ብሽክሌታ ኣብ ኤርትራ ባህሊ እዩ ክብል ድማ ተዛሪቡ ኣብ ውሽጢ ኤርትራ ብዙሕ ቅድድማት እዩ ዘለና እዚ ቀንዲ ረቋሕ ድማ እዩ ንኤርትራ ካብ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ዝበለፀት ክትከውን ገይርዋ ክብል እዩ ዝገልጽ እቲ ኣብ ዝሓለፈ ሰነ ሃገራዊ ኣምባሳደር ሰናይ ድልየት ክሊማዊ ተበግሶን ምሕያል መንእሰያት ኣብ ኤርትራ ክኸውን ብትካል ልምዓት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ተመዘዘ ቢንያም ግርማይ ንዝወለዱ ርቱዕ ዕድል ስፖርት ብሽክሌታ ኣብ ኣፍሪካ ንምስፋሕ ፀዓታት ክግበር ኣለዎ ክብል ገሊጹ ተጋዳላይ ተስፋ ጊዮርጊስ ተኽለ ተሰዊኡ ገዲም ተጋዳላይ ተስፋ ጊዮርጊስ ተኽለ ብ24 መስከረም በል 74 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰዊኡ ኣብ ወርሒ ለካቲት 1975 ኣብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ተሰለፈ ተጋዳላይ ተስፋ ጊዮርጊስ ኣብ ግዜ ሓርነታዊ ቃልሲ ኣብ ፖለቲካዊ ቤት ጽሕፈት ክፍለ ሰራዊት 74 ድሕሪ ነጻነት ድማ ኣገልግሎት መጓዓዝያን ባሕርን ሚኒስትር መጓዓዝያ ኮይኑ ህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ስውእ ተጋዳላይ ተስፋ ጊዮርጊስ ተኽለ በዓል ሓዳር ነቦ 5 ቆልዕን ኮይኑ ስነ ስርዓት ቀብሩ ድማ ብ25 መስከረም ፍርቂ መዓልቲ ኣብ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ ሚኒስተር ምክልኻል ብመስዋዕቲ ገዲም ተጋዳላይ ተስፋ ጊዮርጊስ ተኽለ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸን ስራዊትን መሓዙትን ጽንዓት ይሃብኩም ይብል መራሕቲ ኤርትራን ግብፅን ምዕባል ክልተ ኣብ ዝምድናን ዘባውን ህግራዊ ጉዳያት ኣብ ኒውዮርክ ዘትዮም بمنيستر عثمان صالح استمر لؤخ منغسي ኤርትራ ጎን ጎን وعلى حوارات ሃገራት ኣብ ኒውዮርክ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፅ ሓበራዊ ስትራቴጂካዊ ክልቲአን ሃገራት ፖለቲካዊ ዲፕሎማሲያዊ ብሓደ ጽምዶ ክሰርሓን መስመር ጉዕዞ ቀይሕ ባሕሪ ብዘለዎ ልዑል ስትራቴጂካዊ ማእኸል ስሕበት ዓለማዊ ጻላውነቱ ምርኩስ ብምግባር እቶም ሚኒስተራት ብመሰረተ ስምራት ጸደቀ ስምዕ ንጸጥታ ርግኣት ቀርኒ ኣፍሪቃ ከምኡውን ቀይሕ ባሕሪ ክሰርሑን ህግራዊ ሕግታት ብምእዛዝ ልዕላውነት መሬታዊ ሓድነት ሃገራት ክኽበር ኣብ ምትእትታው ግዳማዊ ሓይልታት ሓራ ዝኾነ ዘዋ ኩሉ ከዓዩ ደጊሞም ስምዕ በፂሖም ክልቲኦም ሚኒስተራት ንምርግ ኣፍሪቃ ብፍላይ ኣብ ዞታት ቀርኒ ኣፍሪካን ቀይሕ ባሕርን ምውሃድ ክገብሩ ቃል ከኣትውን ከለው ሚኒስተር ዓብደላቲ ንሚኒስተር ዑስማን ሳልሕ ኣብቲ ቀረባ እዋን ዝግባእ ዋዕላ እስዋን ንሰላምን ዘላቒ ልምዓትን ንኽሳተፍ ዕድመ ቀሪቡሉ بتمساسال زينانا دما وصاء قديات إيرترا منيستر عثمان صالح ጎን وعلى ودو حورات هاجرات من منيستر وصاء قديات إيران سعيد أباج أراغاتشي أو كلتا أوزمنا زتكور ركوات كايدوم ኤርትራን ህወሓትን ግብፅን ንኹናት ተጽምቢሮም እዮም ክብል ብልጽግና ኸሲሱ ህወሓት ናይ ተዓሊም ሓገዛት ኤርትራን ግብፅን ከዓ ብመንገዲ ክልል ትግራይ ቢለን ዕጡቋት ፋኖ ኣጽዋራትን ፋይናንሳዊ ሓገዛትን ይግበረሉ ኣሎ ዝበለ ወዲ በሻሻ እዚ ድማ ኣብ ልዕሊ ዝተፈላለዩ ከተማታት ናይ ክልል ኣምሓራ ፋኖ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ዘካይድ ዘሎ ክብል ዝተፈላለዩ ኣብያተ ማሕበራዊ መራኸብታት ክዝርጋሕ ንዕዘብ ኣለና ትማሊ እውን ኩናት ክካየድ ዝወዓለ ኮይኑ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ብድሮናትን ነፈርቲ ኩናትን ተሓጊዙ ክካየድ ዝወዓለ ኩናት ክዕወተሉ ዘይከኣለ ኮይኑ ኣብ ክንዱ ኣብ ልዕሊ ንጹሃት መጥቃዕቲ ድሮን ካይደሎ ሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ብልጽግና ኣዳዳሞትን ምምራኽን ኮይኑ በቲ ዝመፀኒ ድሕሪት ከም ዝተመለሰ ይስእልታት ተሰኒዩ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሓበሬታት እናተዘርግሐ ዝርከብ ዘሎ كان بعد إرمياس لجهة زعمسل خراخرنا عشل مرح إثيوبيا أو يا أحمد أما حوارهم مرحبات أنصار هزم من جسم إيرترا تجبر جوز هذا مرح هو حدث أو كينو زي من محادثة بمخاندم ما خمس عيات مرز حبريتان نظر بحجر كوزلو اللفت حلف هو ما بتزكى زلو خينات ونرى لنا شعبية تماريخهم سراويت إيرترا تماريخهم إنه الكون تسنع أسئلة كناويرهم جيجا حبريت خزر كحن عزب لنا من جسم إيرترا دفي خنا وكنا نمتاو سبب سلطان سرعات بلتقنا نهتدروا أزتهم من محورهم مرحباتهم خمس يوم عينت خراخرنا خلباتن بترجع مقوانات فتنة كايدم جن كعوتي قالون أبي إثيوبيا واتعرف خونا تدوز متصل واناتن ساعاتن سميرتران من كسي أتران العلكا شعبية مبال هذا خابت أراد كيلو نجيس زركب زلا سمو صعزاوي حماميو إذا حج زقبر زلا ناي إرتان هو حتن جبسن كستات فانون زكاير زلا متقعتاتن عوتاتن قلواون شفنا إن مهاب زقبر زلا فتنات كوينو سم هزون من كسن إرتان هو حتن جبسن العلكا إتزكاير زلا خوينات زي أنفوت بمهاب جبر زلا فتنات ون كعوتي قالن فانون زكاير زلا متنا سفح متقعتات عيال بزخنا نهر
እናቆፀለ እዩ ዝርከብ ዘሎ ናይ ምርኮኛ ጀነራል ብርሃኑ ጁላ ሰራዊት ከዓ ከምቶም ማሕበራዊ መራኸብታት ንዕዘቦ ዘለና ብጅምላ እናተማረኹ እዮም ዝርከቡ ኣብ ኢትዮጵያ ዋጣሪ ኩነታት ተፈጢሩ ምህላው ኣብቶም ማሕበራዊ መራኸብታት ዝግበር ዘሎ ከምዚ ዓይነት ጸለመታትን ሓሶታትን ክንምልከት ንኽእል እቲ ኣብ ጠርዚ ብቕዓተሉ ዝተባሃለ ሰራዊት ስርዓት ብልጽግና እንሆ ብፎኮስ ስብረታት ዝገጥምሉ ዘለው ፋኖ ከምዚ ዓይነት ስዕረታትን ውርደታትን ተሰኪሞምዎም ኣለው ናብ ባሕሪ እናበልካ ዝግበር ዕብዳ ነብዚ ዝሓለፈ 4 መዓልትታት ኣኽቲሙ እዩ ዝርከብ ዘሎ ፋኖ ድማ ጽቡቕ ገይሩ ይቕጥቅጦምን ይጭፍጭፎም ዝርከብ ዘሎ ኮይኑ ፋኖ ምስ ሓየለን ምስ ደለለን ሕጂ ከዓ ናብ ኤርትራን ግብፅን ሕወሓትን ኢድካ ምውጥዋጥ ትርጉም ዝበሃል የብሉን بتمثال زيننا دما خراخورن أخلاقات الناس سرعات بالسجنا يرترى مس أمريكا وزجورات تزربات بقداي بحرنا أفضل بحرنا ودو عسو زملكات مسيتي بياخد زارة وتسمع مي عياويد ماخد دارا دريا زفل أما حورا ومرة خبطات ديال سلامتات حاشتات ديال حوريتها تعلي غلقهم تعزيمنا نيرنا تسكاوكم زي عين درجة ودي قدركم زي سرعات بالسجنا نزومكم زي عينة خراخورن أخلاقات ممرحتات النهب إن حزب إثيوبيا أنهم تمزاز فتنات زكايد زلو وكيل إرترى ودي سوا إثيوبيا أمباسادر بنيان برها إرتران زخونت تخون هاجر لألاونتان كورتاتان نبحران سمياتان مدران زملكا زخونة يخون زربات يتكايد نيا بحج ولا مليونات عمتات كبل أوجات تويتر حتى زول قطع مجورة ملسهيبو أبدي سوا بمخانة مودي سوا خينام زقعر زلو ناي سرعات بلسقنا سوا ستان هيو مزركب زلو يترام زخونة تخون هاجر يترف دم مسم مفراس تركب إثيوبياس حياله زبالة هاجرات عالمون أو كي بحرنا يترام عسكر كندكونينا نابلا مع توخة مسمران عدهالنكم كحوحان من قصي يتراب زعالة ألاونة كورن ريمون دواتن بحرن أير نواق عداغا سلزيئتو يرتران إرتراويان يا مريت إرترا خعا يرتراويان يمتقوم لزول مرقد سلزلوا إذن هاقرات إرترا بوليس إرترا سلزي تختلا ولا حانت نقر خقورا زي كالا بوليس منقسي إرتران هزوي إرتران تختلن جن أب إرترا معسكر كهان سايخ العين أو سومن زوات زلو حبيتاتكم زم ملاحظوا وجن سعود عراون منقسي إرتران نودو عسو نمل مع خلتين هاقراتو سمع خنزوات صحايو أما حوراو مرة خبتات بصفيح خزر قاحن عزوا زلنا خالي زيننا دما أمريكا مس إرترا زمدها نمحياش دليت اللوا أما خار بريان حورات منقسات أمريكا أو قدات أفريقيا مسعود باولوس نعمتات حشكروت أنا حزمنا إرتران أمريكا نمحياش زعلمة ركب مس منيستر قدات وضع عثمان صالح مقباري لعلاد نقطة لنخفل أما خار بريان حورات منقسات أمريكا أو قدات أفريقيا مسعود باولوس إرتران أمريكا دحر عمتات ينفل ما يوان بري رجال على وسمز منقسات كم زع مسألة وقعوا ركوات مفصامة مزفلات زخبركم من زخبركم تقاتلتنا نس ساعات زحرنا يوم حصرتن اواناون زبلنا يوم زيناتات نتم كتكاتلوم صناحهم مسل نيرم ابزو صلب بخالت حويتات كسام نراخب سلام نتمنى بابو زلهم سلام نعاهم يكون سلام